کتابن a book کتاب کتابن a book کتاب کتابک your book تمہاری بک فار فیمیل کتابکی کتابی my book میری کتاب کتابی my book میری کتاب his book کتابہ میل کے لیے کتابہ استعمال ہوگا اس کی کتاب اور فیمیل کے لیے کتابہا اس کی کتاب ہر بک ہوا ہیا کتابہم دیر بک ان کی کتاب کتابہم دیر بک ان کی کتاب علیز بک علی کی کتاب کتابن علیٌ کتابن علیٌ کتابٌ جدید نیو بک نئی کتاب کتابٌ جدید کتاب قدیم اولڈ بک پرانی کتاب کتاب قدیم کتاب ممزق ٹارن بک پھٹی ہوئی کتاب کتاب ممزق کتاب للامتحان بک فار ایگزام امتحان کی کتاب کتاب للامتحان کتاب للقراءۃ کتاب للقراءۃ بک فار ریڈنگ پڑھنے کی کتاب کتاب للمکتبۃ بک فار لائبریری